اڄ ٹکے کھول کھول تے ٻدھ ٻدھ تے مر ویساں۔ ہائے ہائے، اے کتنا گندا گراپھڑ ہے۔ پاݨی لاوݨا کوئی آسان کم نہیں۔ کیویں کہ میں تہاکوں آکھے بھئی 9 وڄے، انہیں نا آکھے بھئی 9 وڄے آ تے ٹیوب ویل چلا ونڄ۔ 10 وڄݨ والی، تقریباً 9، 9:30 the time ہے۔ پہنچ چکے ٹیوب ویل والی جگہ۔ اے تے میں آکھے 9 وڄے اتنی خیر دھپ کائنی، ایں واسطے میں آکھے 9، 9:30 وڄے وینے تاکہ دھپ تیز تھیوے۔ دھپ تیز تھیوݨ توں بعد کیڑھا دھپ ہوسی نا تیز، پلیٹ اچ کرنٹ آسی زیادہ تے پاݨی زیادہ ہوسی۔ ایں واسطے میں تھوڑی دیر کر کے آیا۔ فی الحال ٹیوب ویل کول ودے آئے، ہݨ تک میں ٹکا نہیں گھنا، بھئی ٹکا ٻدھا پیا، کھلا پیا۔ اگر کھلا پیا تاں ٻدھینے، ٻدھا پیا تاں کھلے، او کھلے نہیں آئے۔ اے ݙیہدے پئے میں نا۔ پہلے ݙیکھ گھنوں۔ ایݙو یار نکا کھلا پئے، تے ایݙو میرے خیال نال ٹکا ݙیوݨا پوسی۔ کیونکہ ایݙو اگر میں ٹکا نہ ݙیواں نا، پاݨی پچھاں در نہ ونڄے پیا۔ اور ماشاءاللہ، ماشاءاللہ، ویور ٹیوب ویل چل ڳئی ہے۔ تہاکوں اتھائیں ونڄ تے میں سین ݙکھینا ٹیوب ویل the. Tube well ماشاءاللہ چل ڳئی ہے، ٹائم ݙیہدے ہے۔ ول تھوڑی دیر بعد ملدا، تاکہ ٹائم ٹیبل کیڑھا ہے نا، اساں او سیٹ کر گھنوں۔ ویور ٹیوب ویل چل چکے ہے، اݙو ونڄ تے توا چا آیا۔ ݙیہدے پئے اتھے توا ݙتے۔ اݙے تک میں ݙکھایا نکا کھلا ہویا، پاݨی ہݨ ادھر ونڄݨے۔ لیکن ایݙو ہی کھلا پیا، اگر اتھے توا نہ ݙیواں، پاݨی ہی نہیں ادھر ونڄا پیا۔ توا چا آیا، ہتھ میرے سارے گندے نے، ادھر ݙیکھو۔ ساہ چڑھا ودے، بلا وزنی ہے ہچو۔ اے عام بندے دا کم نہیں پاݨی لاوݨا۔ پہنچ چکے ہوں جگہ تے۔ کتھے آپاں ٹکا ݙیوݨے، ٹکا یعنی کہ ڳنڈھا، سرائیکی ڳنڈھا ہی سݙینن، ٹکا ہی سݙینن۔ اے ݙیہدے پئے وے نا، اتھوں ٹکا کھلا پئے ڳنڈھا، یعنی کہ پاݨی ونڄݨے سدھا۔ اݙو ہی کھلا پئے، لیکن ایݙو ہی کھلا پئے۔ اگر آپاں ٹکا نہ ٻدھوں، ول پاݨی سارا ہی نہیں لوکاں دی مکئی اچ ویسی، اپݨی زمین اچ کائنا ویسی، ایں واسطے ٹکے ٻدھینا۔ اڳوں تاں کھلا پئے، اوندی تے خیر ہے، لیکن اتھوں ٻدھݨا پوسی۔ میں تہاکوں ݙکھایا بھئی ٹکا ٻدھینا پیا، ٹکا ٻدھ گھدے میں۔ ایݙے چیک کرو۔ ہݨ موٹر سائیکل دی پرلی سائیڈ ونڄ ݙیہدا بھئی اݙے ٹکے ٻدھے پئن یا میکوں ٻدھݨے پوسن۔ کیونکہ آپݨا کیڑھا پاݨی او ونڄݨے سدھا۔ ایݙو سارے ٹکے وغیرہ میکوں چیک کرݨے پوسن بھئی کوئی کھلا نہ پیا ہووے۔ موٹر سائیکل پرلی سائیڈ وینا پیا۔ سائیکل پرلی سائیڈ پہنچ چکا۔ ایݙے چیک کر سڳدے وے، ٹکا ہے چھوٹا جیہا۔ اگر ایکوں میں نہ ٻدھا تے ایݙو پاݨی لڑھ ویسی۔ ایویں ڳالھ چھوہرا۔ ٻول گنگا ہے۔ اے ٹکا نہ ٻدھا پاݨی لڑھ ویسی نا۔ ہیں؟ اے ٹکا نہ ٻدھا پاݨی لڑھ ویسی نا۔ ݙیہدے پئے چھوٹا جیہا چھوہر آہدا پئے پاݨی لڑھ ویسی۔ ایں واسطے ویور ٹکا ٻدھ گھناں وچ وڑ تے، بسم اللہ۔ ہائے ہائے، اے کتنا گندا گراپھڑ ہے۔ پاݨی لاوݨا کوئی آسان کم نہیں، ٻہوں مشکل کم ہے میرے نال۔ شاید میکوں مشکل لڳدا ہووے، لیکن اوہ ہے صحیح مشکل۔ اے ویور ایݙے چیک کرو، پاݨی کھڑا تے ٹکا ٻدھینا پیا۔ ایݙے ݙیکھو، کہی وچ پئی ہے، میں خود ہی پاݨی دے وچ وڑا کھڑا۔ A few moments later. میں اݙو ٹکا ٻدھ کے آ ڳیا، پلی والی مکئی دے نال۔ ہݨ ایݙے پہنچا، ایݙو ہک ٻیا وݙا ٹکا ݙتا پئے۔ اڳوں ول ہک ٻیا ٹکا ݙتا پئے اݙے۔ اڄ ٹکے کھول کھول تے ٻدھ ٻدھ تے مر ویساں۔ ݙیہدے پئے، میں کہ تہاکوں آکھے نا بھئی پاݨی سدھا، لیکن اڳوں سارے ٹکے ٹکے ݙتے پئن۔ اے ٹکا ہݨ ول میں کھولݨا پئے ڳئے۔ چلو ہݨ چپ کر کھڑا ہے۔ میرے ٹکا کھلینا پیا، 1 2 3 گو۔ اے ݙیہدے پئے ٹکا کھلینا پیا۔ ایݙو کھلینا پیا، ایݙو ݙینا پیا۔ ہائے۔ اے، پہلے کوئی چھوہر ہئی کہ نہ چھوہر ہئی، میں کیمرہ پھڑ کے ݙکھا گھناں۔ ٹکا کھول گھدے میں، او پاݨی گزردا پئے۔ کیویں اݙے موٹا ٹکا ݙتا ہئی نا، ول میں اے سائیڈ تے میں موٹا ٹکا ݙے رکھے۔ میں کیویں میں تھک پیا نا، میں تہاکوں ایویں تھکاوݨے۔ ہݨ تساں چیک کرو، ایویں لڳدا کیویں بن ݙتا پیا، کیویں میں تھکا۔ اے کہ ٹکا کھلیسی نا، پتہ لڳسی۔ ہݨ اڳاں ونڄ تے ٻیا ٹکا کھلینا۔ ویور کیڑھے ویلے میں اتھ کھڑا ہم نا، ٹکا کھلینا پیا ہم۔ او ݙے سامݨے ݙیکھو، او ٹکا کھلا پئے۔ او ہوں ویلے میکوں لڳے بھئی ایݙے ٹکا ݙتا پئے، لیکن کیڑھے ویلے ایݙے آ تے ݙٹھے میں، شکر ہے اڳوں ٹکا کائے نہیں، مطلب میں تاں اڄ اتھائیں مر ونڄاں، قبرستان ہی نال کھڑے تھیا، اتھاں چا تے میکوں سٹی آوے نا، شکر ہے ٹکا کائے نہیں۔ ہاں، اچ درد ہے، پاݨی لاوݨا ٻہوں مشکل ہے میرے کیتے۔ ہݨ اڳاں ونڄ تے ݙیہدے ہیں۔ پھر نال میرے ڈھنگریاں پین، اے ڈھنگریا چھک دے اتے بھکا مارا۔ اے پئے سارے ڈھنگریا، اے پئین کھالے دے وچ۔ اگر ایویں وچ پیا رہوے نا، اے صحیح طریقے پاݨی کائنا گزریا۔ ایں واسطے میں کہیا ہٹا گھنوں۔ ویئر ایݙوں ٹکا ݙے ڳئے میں، اڳوں نکا ݙے ݙتے میں، نکا یعنی کہ توا۔ اڳوں توا ݙے ڳئے میں۔ پاݨی میرے کول پڄ ڳیا، ایݙے ݙیکھو، او پڄ ڳیا پاݨی۔ بس ہݨ اتھاؤں ونڄ تے ٹکا کھلینے۔ ہݨ تساں آپ ایہو ݙیکھ تے اندازہ لا گھنو بھئی پاݨی لاوݨا کتنا مشکل ہے۔ پاݨی میرے کول کائنی پڄا تے میں توا ݙیوݨ پیا۔ اے ہݨ ونڄ توا ݙتے میں تے پاݨی پڄ ڳیا میرے کول۔ جلدی جلدی ونڄ اڳوں ٹکا کھولا۔ اݙے ݙیکھو ݙتا بھائی۔ اے تاں خیر چھوٹا جیہا ٹکا ہے۔ ایندے اتے ݙو توں ترائے ٹپے لڳسن۔ ݙیہدے پئے وے۔ ایندے اتے ݙو توں ترائے ٹپے لڳسن۔ بسم اللہ۔ ݙٹھے وے، ݙو ٹپے لڳسن، زیادہ توں زیادہ ترائے۔ A few moments later. Where تساں سوچیندے ہوسو بھئی اے کلھا ذلیل کیوں تھیندا ودے؟ کیونکہ میں تہاکوں ݙسیا بھئی میرے ابو دی طبیعت رہندی ہے خراب۔ تے او تاں واسطے کم کر نہیں سڳدے۔ ایں واسطے میں کہیا ابو جان تساں ٻہو، میں آپے پاݨی لا گھندا۔ ایں واسطے انہاں کنوں میں کم کائنی کرویندا، کیونکہ انہاں مونڈھے وغیرہ بھنے ہن، پسلیاں بھنیاں ہی ہن۔ تے میں کیا ݙساں آپ دا ݙکھ، ݙکھ کئیں ݙتے نا میرے ابو کوں، او غیر کائیں نہیں، میرے ابو دے اپݨے بھرا ہن۔ اے سارے ہݙیاں مونڈھے وغیرہ سارے بھن گھتن، ایں واسطے انہاں کنوں کم نہیں تھی سڳدا۔ ایں واسطے میں کلھا ٹکے ٻدھیندا وداں تہاݙے سامݨے۔ ہݨ اے ٹکا کھول تے ایݙوں ٻدھاں چا۔ اے میرا ٹکا کھول گھدے میں، ٻدھ گھدے میں ݙیکھو۔ فی الحال پسینہ پسینہ پنگھر پاݨی تھیا کھڑا، چیک کرو۔ کپڑے سارے گندے تھی ڳئے ݙیکھو۔ ݙیہدے پئے سارے کپڑے گندے تھی ڳئے۔ ہݨ اڳاں ویندے ٹکا کھلیناں۔ یار ݙو ترائے ٹکے کھول آیا، ٻدھ آیا، ہک ݙو بچدے پئن۔ میں آکھیا پہلے پاݨی چکر لئی آواں، ݙٹھے وے وݙی مشکل نال ویڈیو بݨیندا پیا۔ ایݙوں کہی ہے، ایݙوں موٹر سائیکل چلائی نا، کیمرہ پھدیا نا۔ ویر کہی پچھوں ٹنگ ݙتی میں، او نہ میں میرا اتھے ساہ نکل ونڄے۔ فی الحال پاݨی ݙیہدا ودا، لیکن اے لڑھدا نہ پیا ہوئے۔ Few moments later. 2 گھنٹے ویٹ کرݨ توں بعد ساری زمین وچ پاݨی آ چکے۔ ہݨ میں تہاکوں ݙکھینا۔ 1، 2، 3، گو۔ اے چیک کرو، پہنچ چکے فائنلی پاݨی۔ او ککرے تک پہنچ ڳئے، او ݙیہدے پئے وے، ککرے تک پہنچ ڳئے۔ اے کتھے کتھے میری انگل ونڄے، بس اتھے ہی تک پاݨی پڄے۔ 2 گھنٹے پاݨی کوں آنے آنے لڳ ڳئے۔ 2 توں 3 گھنٹے ٻئے لڳسن۔ 10 وڄے چلائی ہے ٹیوب ویل، ہݨ 12 وڄے 2 توں 3 منٹ تھی چکے ہن۔ ایݙے چیک کرو۔ اے ہݨ آ تے پڄے پاݨی، 2 توں 3 گھنٹے ٻئے لڳسن۔ A few moments later. Where ساری زمین وچ پاݨی پہنچ چکے، ہݨ بس ٻناں چیک کرݨ ویندے پئے بھئی کتھوں تک پاݨی پہنچ چکے۔ ہݨ تہاکوں ونڄ تے ݙکھینا بھئی پاݨی کتھوں تک پہنچ چکے، کتنے گھنٹے تھی ڳئن پاݨی کوں آندے آندے۔ رینگتے ہوئے، رینگتے ہوئے پانی ہولے ہولے آ رہا ہے، آ رہا ہے، رینگتے ہوئے، رینگتے ہوئے۔ تقریباً ہݨ ٹائم تھی ڳئے 1 وڄدے 6 منٹ۔ تے اساں ٹیوب ویل چلائی ہے 10 وڄے، کتی؟ 10 وڄے۔ 11، 12، 1، یعنی کہ اے 3.5 کنالی اچ 3 گھنٹے ٹیوب ویل چل چکے تہاݙے سامݨے۔ تہاکوں میں ثبوت نال ݙکھیندا ودا۔ ݙیہدے پئے وے۔ 3 گھنٹے ٹیوب ویل چل چکے۔ حالی وی فی الحال کوئی پتہ نہیں کتنے گھنٹے چلسی، کیونکہ حالی ادھی زمین تے پاݨی پڄے۔ تساں آپ ݙیکھ گھنو، 3.5 کنالی زمین ہے۔ اتھوں ٻنا شروع تھینے، اے اتھ تک۔ اے 3.5 کنالی زمین ہے۔ اݙوں سوتر میݙا بھل پئے، پتہ نہیں کیویں بھلے، کیویں بھل پئے سوتر۔ تیݙے کول آیا، بھل تے نہیں آیا۔ اچھا، میں کہیا بھل تے آ ڳئے سوتر میݙا۔ بھل تے آواں تے ول نندر اچ نہ ودا واں۔ اے ݙے۔ حالی ادھی زمین ہی پاݨی نال کینی بھریجی۔ ٹائم تھی چکے کافی، 3 گھنٹے پاݨی لڳ چکے۔ حالی وی پورا پتہ کائنی کتنا پاݨی لڳسی۔ فی الحال پاݨی آندا ہی پئے، آندا ہی پئے۔ کیڑھی ٻاجھری سکی کھڑی ہئی، او کپ کے تلے رکھ ݙتی ہے، ایݙے ݙیکھو۔ فی الحال اے یعنی کہ تساں ݙیہدے پئے وے نا، اے جا حالی اوویں سکی پئی ہے۔ حالی دا 3 کنالی ہے، اوندے اچ ہی تقریباً 3 گھنٹے پاݨی لڳ چکے۔ فی الحال ٻیا پاݨی آندا پئے۔ میݙے خیال نال 5 گھنٹے پاݨی لڳسی۔ حالی دا 3 کنالی ہے، 3.5 کنالی۔ اے کلھا ہووے ہا تاں 2 ݙینہہ دا ٹیوب ویل چلیا میݙے خیال نال۔ ہݨ تہاݙے سامݨے ہی ہے۔ اگر تساں آکھو تاں ٹائم ݙکھا ݙینا، کیونکہ موبائل ہے میرے کول ہکو، ٻیا ہے کائنا، جیب خالی ہے۔ اگر ٻیا موبائل ہووے تہاݙے سامݨے کرے تاں میں ٹائم ہی ݙکھا ݙیواں۔ اے رے سوتر میرا آیا ودے۔ اڳاں ونڄے تہاکوں ݙکھینا بھئی کتھوں تک پاݨی پڄے۔ اتھے دا پاݨی کچھا ہے کائنا، نام و نشان ہی کائنی پاݨی دا۔ ݙیہدے پئے ساری جاہ سکی ہے۔ پاݨی ہے ہی کائنا۔ اے چیک کرو، ساری جاہ سکی ہے۔ اتھے تھوڑی جئی نالی آئی دا پئی ہے پاݨی دی۔ اے حالی پئی سکی ہے۔ اتھے آیا کھڑے پاݨی تھوڑا بہتا، لیکن اے جاہ اونویں سکی پئی ہے۔ ایݙے ݙیکھو، اے ساری سکی پئی ہے۔ ݙیہدے پئے وے نا۔ حالی یعنی کہ 3 گھنٹے ٹیوب ویل چل چکے ہے۔ تے 3 گھنٹے ادھی زمین وچ پاݨی پڄے۔ تے تقریباً میرے خیال نال 2 توں 2.5 گھنٹے ٻئی ٹیوب ویل چلسی، تے ول اے پورا وگھا فل تھیسی۔ ہاں، بلکہ وگھا پورا کائے نہیں، او وگھا ہی رکھو، چلو 3.5 کنال تے ادھی کنال دا کیا ہے۔ اگر کلا ہووے ہا، اے تاں ول 2، 3 ݙینہاں ٹیوب ویل چلے میرے خیال نال، ݙیہدے پئے وے۔ اتھے ساری جاہ سکی پئی ہے، ایݙے ݙیکھو۔ اے ساری دے ساری جاہ سکی پئی ہے۔ ایݙے چیک کرو۔ ݙیہدے پئے وے نا، اے ساری جاہ فی الحال سکی پئی ہے۔ 3.5 کنالی اچ 3 گھنٹے پاݨی لڳ چکے۔ بڑی افسوس دی ڳالھ ہے۔ میں سوچے ودا میں 2-3 ہزار دا پاݨی لڳسی، چلو پیکج لڳ ویسی، لیکن تہاݙے سامݨے میرے حالات ہن۔ 3 گھنٹے پاݨی لڳ چکے، فی الحال ادھی زمین وچ پہنچے۔ ہݨ کیڑھے سارے پیسے ہن، 5000 گھدے کھیر والے کنوں، او سارے نہیں لڳ ویسن، تساں ول آپ سیاݨے وے۔ A few moments later. ویر 4 گھنٹے بجلی چلݨ توں بعد، ٹیوب ویل چلݨ توں بعد، حال وی اے جاہ سکی پئی ہے، ایݙے ݙیکھو۔ اے جاہ سکی پئی ہے۔ پاݨی لا کے اڄ دے ولاگ دا کرینے اتھے اینڈ۔ امید ہے تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳے، کہیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کر گھنو سبسکرائب۔ ہݨ ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔